سلام دوستانی نیکبین. و علیکم السلام. اکنون ما از پی سراغ نام ها شدیم. وقتی در خاندان طفل به دنیا می آید اولین چیزی که می پرسند جنس و بعداً اسم اوست. یعنی نام در حیات آدم خیلی اهمیتی کلان دارد و کس را از روی نام یا خود تخلصش می شناسند. پس گفتن ممکن است که موضوع نوبتیمان نیز خیلی شوق‌آور است، زیرا مردم علاقه عقیده جالب خود را در این بابت بیان کردند. ولی سراول متخصص را گوش میکنیم. بیا ها. البته نام این یک گویم سنت، یک عنعنه کهن بنیاد است که با خوشایندی، دلپسندی و شیوایی و معنای عمیق و دلکش و معنای چقور داشتنش با کودک با یک امید و آرزو نیت‌های نیک گذاشته می‌شود. برای همین که این یک جهتی علاقه تشکلیابی کودک در آینده همچون انسان کامل از نامش هم علاقه وابستگی دارد. فهمو. ولی در مسئله نامگذاری مسئولیت کی را اولین درجه گفته میتوانیم؟ پدر و مادران رو در خاندان ضرورت پیش می آید تا اینکه با کودکان نام‌های زیبا، دلپسند، خوشایند رو انتخاب کنند، از شخصان صاحب معرفت مشورت و مصلحت ها گیرند و باید که در اساس سنت و عنعنه‌های ملی دیرینه‌مون نامگذاری شود کودک. در وقت نامگذاری پیش از همه چی را باید به نظر گرفت؟ اون نام‌هایی که مردم می‌گروند و از تاثیر فیلم‌های سلسله فیلم‌های ترکی یا اینکه نام‌های عربی که در شبکه‌ها بسیار پهن می‌گردند و تفسیر خودشان را نیز معرفی می‌شوند، اینها البته با سنت و ارزش‌ها و عنعنه‌های ملی نامگذاری ما بیگانه هستند اکثرا. چون که ابو هریره برای مثال، ابو هریره یعنی این پدر گربه ها گفتنیگه. برای همین یا اسماء جمعی نام ها یا یاسمینه که روس‌ها همون یاسمین ما رو در صوتیات خود یاسمین نمیگوید. ما باید یاسمین، یاسمین، سومن، این نام های زیبای خوشایند و دلپسند تاجیکانه را انتخاب کنیم. پس چگونه نام ها را انتخاب باید کرد؟ هرچی کوتاه‌ترش رو انتخاب کنیم خیلی به مورد می شود، چون که تا حیات داریم اون نام رو به طور پرگی صدا می دهد، ما می شنویم و معرفی می شویم و ما رو با همون نام گویم ندا می کنند، مراجعت می کنند. معاشرت ما با همون نام خیلی دلپسند می‌گردد. فهمو. ولی در بابت نام یکدیگر را کوتاه کرده مراجعت کردن چی میگویید؟ این مسئله تشویش‌آور است؟ چرا تشویش‌آور نباشد؟ این خود ما را به بی‌فرهنگی می‌کشد. حالا که ما ببینید محتوای هستی ما، افتخار ما و ابرقدرتی هر ملت در زبانش، فرهنگش است، در تاریخ و تمدنش است. برای همین ما باید زبان رو که با این زبان ببینید ما آثار بیزوالی از قدیم الایام تا به امروز جهانی داریم. آثار بیزوالی که باید ما با اون در دایره اون معاشرت رو بین خود صاحب زبانان براه مانیم. آثاری که گویم بسیار بسیار همچون زبان ششمی جهان علم و زبان چهارم زبان کلاسیکی جهان محسوب می شود. برای همین ما رو تقاضا میکند تا با فرهنگ بلند حتی نه که صحبت رو در دوره زبان ادبی یا معیار ادامه دهیم، بلکه با نام‌های شکستنی و با نام‌های پرمعنی و درست خود رو معرفی کنیم و معرفی شویم. سپاسی فراوان. پس چی باید کرد تا اینکه همگان این مسئله را درست درک نمایند؟ برای همین تشویق و ترغیب باید که در مؤسسه‌های تعلیمی چخیلی که گفتیم در برنامه‌های تعلیمی جا داده شود تا اینکه کودک حتی باغچره که به مؤسسه تا مکتبی می رود وای هم از معنا و از شرح نام خودش آگاهی پیدا کند.
бошад, мо ба кӯдакистон меравем. هیچ مشکلی ندارد شرانه؟ سلامت باشی سلام شد. ва аввал аз хурдсолон мепурсем ки чӣ ном доранд, номашонро кӣ гузошт ва оё маънии номи худро медонанд? Номатон чист? Номи ман Шкебоз. Номи ман Амина аст. Номи ман Ангубин. Номи ман Парасту. Номи ман Ардашер мебошад. офарин. номатон ба шумо маъқул? Номам ба ман маъқул. Номам ба ман писанд аст. Номам ба ман маъқул. Ман номамро дӯст медорам. Номам ба ман маъқул аст. калон шавед. шумо медонед номатонро ба шумо кӣ гузошт? Номамро ба ман падарам гузоштанд. Номи мара модарам гузошт. Номи маро падарам гузошт. Модарам. раҳмат ба волидону мураббиёнатон ширинакон. хеле шод шудем. маънаи номи ман ба сабру тоқат. маънаи номи ман Шоҳ Ардашер Шоҳ буд. маънаи номи ман Асали Ширин. رحمت بچم رحمت. дар воқеъ ин натиҷаи меҳнати волидон ва мураббиёни боғча аст ки кӯдакон аллакай маънии номи худро медонанд. яъне мураббиён низ муҳимияти мавзӯъро дарк кардаву онро ба кӯдакон меомӯзонанд. бале дар ҳақиқат ин мавзӯъи муҳим аст. дар шароити имрӯза мо бояд диққати ҷиддӣ ба анамин ки кӯдакон исми кӯдакон аз куҷо сарчашма мегирад, чӣ гуна номгузорӣ карда мешавад ва дар рафти машғулиятҳо низ ба мураббиён оиди ин масъала кӯшиш мекунем ки ҳамин дар машғулиятҳои инкишофи нутқ, дар машғулиятҳои хештаншиносӣ ба кӯдакон оиди маънои номи онҳо чӣ маъно дорад ва ба онҳо кӣ гузоштааст, чаро гузоштааст, дар асоси чӣ ҳаминро фаҳмонда диҳем. зеро ҳар як кӯдак ин шахсият аст пеш аз ҳама ва шахсияти ӯ аз ҳамин кӯдакистон оғоз меёбад. агар мо хоҳем ки шахсияти мукаммал ба воя расонем, пеш аз ҳама бояд аз хурдӣ дар вай анамин донистан гирии забони тоҷикии мо оғоз меёбад аз гузоштани номи худи ҳамон тарбиятгиранда. магар фаҳмонидани ин ҳама ба хурдсолон душвор нест? он машғулияте ки вобаста шудааст ба мавзӯъ, вобаста шудааст масалан анамин фаҳмондани исмҳо, номҳои ягон худи шахсҳо бошад, одамон бошад ёки худи номҳои онҳо бошад, мо бояд усулҳои гуногунро истифода бибарем. яъне ки пеш аз ҳама мо фаҳмонем ки номи онҳо бояд пурра гирифта шавад. ин тасдиқ шудааст ки вақте ки ба шахсият муроҷиат мекунӣ, агар ҳей гӯӣ диққати ӯ ҷалб намешавад, вақти исми ӯро ба забон меорем, баъд таваҷҷӯҳаш дигаргуна мешавад нисбати мо нисбати калимоте ки мо бо онҳо суҳбат кардани ҳастем. фаҳмо. ва дар кӯдак низ ҳамин хел ҳаст. вақте ки ҳей ҷод ба шин мегӯем ва яке бо ягон ҳайсиёти баланд дод мезанем, кӯдак диққат намекунад. ва чӣ қадар ки мо дод назанем, вақте ки исми ӯро ба забон меорем, аллакай таваҷҷӯҳи ӯ ба мо мешавад ва ӯ кӯшиш мекунад ки гӯш кунад ки мо чӣ гуфтанӣ ҳастем. ва машғулиятҳо низ ба воситаи бозиҳо, масалан вақте ки эстафетни бозиҳо мегузаронем, масалан якум Ясмина ту меистӣ, Хуршед ту меистӣ, баъд аз он Сафия меистад, ин маъное дорад ки исмҳои онҳо гирифта мешавад, диққати онҳо ҷалб мешавад ва бозиро диққат медиҳанд, дуруст иҷро мекунанд. сипос ба шумо. акнун мегузарем ба қисмати назарсанҷӣ. میدونید من شما وقتتون بسیار نمیگیرم. ва аз мардум мепурсем ки чӣ ном доранд. برای شما را تشویش دادم. محکم سلیموف. شاهنازه. دادرکو خودت چی نام داری؟ نومن قربان سنت الله. شرعی. لطفیه. من سنت الله. نومن وظیف حسین. مهردی. гап намезанед? анварашта омадем. خبر مونده شده گه خیلی مانده شو. نومن شوجانه. منیجا. شهلا. و بهزاد. فاضلوف میرزا ولی اکمالویچ محمد. نام من شاهمودی. نام من حسن. ابراهیم. نام میلهام. شفا. انور. دینازا. دینازا. زکیه. پرویز. من انصار. نام زفر. نور محمد. نام من سهراب. یاسمان. صبر جعفرov. فرزانه. فاروق. نام من خود رجم. аз шиносоӣ шодем. ҳатто баъзеҳоро мешиносем. воқеан номҳои хеле зебо доред, вале номатон ба шумо писанд аст? харакат дигар ном мондян ҳеҷ иваз карда нашавад. ака ҳама мо ба ҳамин ном мешиносад. маҳкам салимов. Очень. бале писанд аст. бале. Макуле. бале. البته چی بانه؟ албатта чӣ бане? О. Да. Бале. بله. فکر میکنم بله اگرچند جوان بودم میرزا والی نمیگفتند کوتاه میرزا میگفتند
لبای؟ خاک موندیا معقول منم معقول؟ آه نه سرس باشید بله یا بله اوه بله نوما ها نامتان البته معقول پدرم نگذاشته نام بله معقول است نومی تاجیکی است فارسی است بله البته 100%. بله البته نام معقول سپاسی فراوان معنایش را چی میدانید؟ اکو معنیش همین که اکمو در اوله خودی هستیم یعنی که کنجگی میگن به قبلی روزه از می خاطر محکم یعنی که تمام جنبه است برای همین محкам این نامی ما. Да, значение знаю, это царский каприз. Да, и чуть-чуть соответствует моему характеру. Сунатло, яне аз فهمانیدن دشوار؟ فهماندن کامتر دشوار است. معنایش اینه که نه معنایش نمیدونم. چی؟ благодарствуй. معنایش سنت است. Ну, конечно. حسین این نامی زیبا با عقل با معنای کمتر جمله پراتره و شکر یادم رومد نگیم رسیده. بله. البته مهر داشتن مهر بدین موندن مهر دین بله. شوی جهان معنایش رو نکنه نمیدونم. بله چشمون زیبا. روز؟ آخه بهزاد موندگی با یکی از رسم‌های دور خودمون بهزاد کمال‌الدین بهزاد بود. میدونم که پیغمبرم. پدر و مادرم موندگی بودن. ایروی چیزی ایروی هم کتابایی که آدمایی که بزرگ بودن ایروی اول مادر موندگی بودن. نه مقصد این نامی پیغمبرانه. میدونم. الهام آنی که الهام دارد یا خود الهام میبخشد؟ الهام میبخشد تو. نه. معنایش شاید روشنایی ماه نور و همین معنا ده. هوشیار. معنایش به فکرم یک نه اون کامل نمیدونم به طور کلا. میبخشید. من شما رو میفهمم. ظفر یعنی خوشبختی واسه کامیابی ها غالب آمدن. نوری محمد یکی از قهرمان‌های شاهنامه سهراب. از کتاب ها گرفته شده است و معنای این نام گل می باشد، گل سفید خوشبو که در بلندی ها در قطار کوه می روید، در مواد های آرایشی و سر استفاده است. از این گل ها بسیار گیاهات و چای های با لذت آماده می کنند. خیلی من خورسند. اکو سایبرود با خاک مرود و مثال بچی آرزویی که چرک برای جمعه عمل کشن. عاقل دانا دانشمند. آخ شروعه. بله میرزا یعنی که شاهزاده یا میرزایی که دبیری میکنه یعنی که امروز پرس سکرتر میگن می نویسن. رحمت شما میدانید نامتان را به شما کی گذاشت؟ مادر؟ دیدوشکا. پدرم و بابایم این نام رو موندن برای من. بابایم. مادر و پدرم؟ پدر مادر. مادرم. نام پدرم. راستش که نمیدونم کی نام مونده. بابام گذاشتم. مادرم. خاله کلونیا. همه فکر که پدر موندگی. میرزا ولی پدرم نام مونده. بابام. مادرم بخیرم. این رحمتی بابا کلونا. بابام. پدرم. مادر جانم. پدرم. نمیدونم واکو در سن خردسالی نامت رو پدرت میگذارد یا مادرت میگذارد. وقتی که بزرگ شده سر عقل آمده گفتن که وقتی که شما در تولدخانه به دنیا آمده دکتر نام شما رو گذاشت. شما افتخار کنید. من از این چیز بیایید حاج شدم. پدر مادر گذاشته این نام از روی اونه که در زمان خوردی من میپوزم با حالم اما کی مادرم. این نام رو مادرم با یک مهر و صمیمیت بلند گذاشتن. پدر موندگی. مادرم. پدرم موندگی. این نام مادرم. رحمت خیلی خوب. در مسئله نامتان باز یک سوالی جالب داریم. شما را نزدیکان عموما دوستان و پیوندان چی میگویند؟ اکرم شما میگوید که من هم سفر میگفتم تموم. پدر مادر محکم جان، اپا و خواهر محکم جان. Друзья Шахноза, Шахноз, Шаха, вот так вот. سنت الله گفته فراد میکنم. نامم رو؟ بله. شیرالی میگم. میخوایم لطفیه میگم. سنت الله گفته فراد میکنم. دلناز بسیارتر. نزدیکا حسین میگم بعضی وقت حسین بابا میگم که از سردار شوبمان
خیلی نام میبرم با شوخی با وای کده صدام حسین میگن چی میگه مهردین شاهجهان میگن خیلی شهلا نام میگیره بهزاد نام میکنن میرزا ولی میگن میرزا میگن تخلص هم دارم آقا خیاطی میگن یعنی که از جوانی هنرمندی خیاط بودم یعنی درزی حال میگن یا لقب داره یا تخلص راست میگه همه اینجا تخلص داره لقب داره اگه شموجی میگن بعضش شاه میگن سری نام گرفتد فرود میکنن ابراهیم بسیارتر اکا میگنده الهام اکا میگن مانیا چی گفتم؟ да Маниша Маня коротко شیفو شیفوچه انور پرویز انصاری زفر نور محمد سهراب بعدش سهراب جان بیشتر یاسمین میگویم با اون خاطر که در کینوفیلم ها بیشتر همین با نام یاسمین دختران را نام میبرند و نام یاسمین باشد بیشتر به من معقولتر است نسبت به نام یاسمین که خیلی از جهت نامگذاری باشد در حجت های رسمی هم یاسمین که است خرسندانه قبولش کرده ایم. در زمان ما همین نام یاسمین بسیار معمول شده ایستاده است. کوتاه کرده فرح اکای فرو دوستانم نام نمیگیرن فامیلی هم میگیرن رجب خوابزاده میگن رحمت تشکر برای حقیقت گویی. اما باز یک سوال به خود شما کدام نام ها پسند است؟ اکو نام های زیبا بسیار است از جمله من رستم انا سهراب غیاس‌الدین انا خیلی دی نامو بسیار نامو زیبا بسیار از نامو کتابی بسیار است مدینه ملکه نیگینا نیلوفر نیگینا ملکه فیروز محمد علی کرامت الله اینها برادران من هستند برای همین نام‌های اینها به من خیلی مخصوص است محمد علی جان روزی بسیار ناموی خوشو است سمیه صفیه هم خیلی نام زیبا دلشاد بهروز نگروز بسیار نام هستند ناموی زیبا است فیروزه نگاره دیگر نام همه نام ها معقول وقتی که اون معنای زیبا داره دلیر افسرا اینا منوچهر رستم اینا مهربان باز خوشبخت لفروز زیبا پریوش محترم نیسو چون که زیبی زن ها میگوین زیبا زیبی زن ها برای چه این نام ها نامبر کردن چون که این معنی خود رو داره بهرام است بهروز است جونی بیک امیر بیک جورا بیک میسور ایلهام بیک خیلی نام بسیار معقول خیلی نام های بزرگ نقص همیشه همه نام نقص شیفا مهرونه نوزنی این برای من اهمیت ندارد شکران خوشبخت مهرآور نام‌هایی که به من خیلی پسند هستند عبدالله من بسیار دوست می‌دارم این نام‌ها رو یگان نام نامعقول نیست در دنیا با فکر من هر کس با همون با فرزند خود در نام مناسب میموند با همون با خود دل خودش با خودش معقول با آرزوی خود میموند این خدمت خب هر نامی که معنی خود دارد به من به حد معقول است سهراب و رستم و فریدون و فرشاد و نورشاد و خورشید و هر نامی که یعنی چی میگن معنی دارد نامی خوب است به من پسند است بیشتر به من نام‌های تاجیکانه معقول است و همچنین نامی بانو نیز معقول است برای اینکه نامی بانو این نامی مادرم میباشد شهریار فرخنده فرانگیز فخریه فریدون همه خیلی نام‌ها معقول فهمو می نداریم که وقتی خود را دریغ نداشته به سوالهایمون پاسخ گفتید در برنامه اشتراک کردید و برنامه ما را باز هم رنگین نمودید. اینجا پرسکاوی نوبتی به آخر می رسد. به هر یکی شما سربلندی خانه آبادی تمنا می کنیم. خیر دوستان. تو دیدن خیر.